الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن المتقين في ظلال وفواكه مما يشتهون كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون إنا كذلك نجزي المحسنين ويل يومئذ للمكذبين كلوا وتمتعوا قليلا إنكم مجرمون ويل يومئذ للمكذبين وإذا قيل لهم اركعوا لا يركعون ويل يومئذ للمكذبين فبأي حديث بعده يؤمنون بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
وحشتي في قبري اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين آمين صدق الله العظيم जो अपना आखिरी सबक सुना रहे थे और हमारे आज के इस घड़ी का ये आखिरी बच्चा था जिसने अपना सबक सुनाया और सबक सुनाकर इसने अपना हिफ्ज़ मुकम्मल किया। आज तक हम इसे हाफिज करीम कहते थे, लेकिन अब आज के बाद बल्कि अभी इस मजलिस में इन्हें भी खिताब दिया जाता है हाफिज वासिल कलीम, हाफिज वासिल कलीम। अब इनके साथ भी कुरान जुड़ गया और इनके साथ भी हिफ्ज़ जुड़ गया और ये बच्चा हाफिज कहलाने का लायक और इसका मुस्तहिक़ हो गया।